شت کناں گڑا راجا یک اوشتے ءَ پد۔ اوشتے چہ پیش انچو امانا مارا باز جوانیں کستے سوتے گوشداریں۔ اور ادا بچار من وتی ڈائریکٹر من گپ ءَ تو ادا منا واپس آرت۔ خیر، منی گوما منی مہمان ہم ساڑی انت، مروچی مئے گوما ہمراہ دار فضہ بتول اور سمیہ اکرم۔ بانکاں وش اتک کنتی مراگش تا کہ اتکا بہر زرتا اور منتوار ہے کہ مروچی اے عید کہ استے آ مئے گوما گوازینگ ءَ، پرچے کہ عید ءَ ٹائم کشگ کمو مشکل بیتے، گران کپیتے، صوبے سرا درستی چیزانی خیال ایر کنگ، تیاری کنگ و پدا رندا کہ استے کوئی جاہ کہ استے سر بیگ کمو گران بیتے کہ اے روچا عید ءَ مہمان آیگ ءَ بیاں، مہمانانی کہ استے ویلکم کنگ، درستانی گوما عید ملگ، حق پہلی کنگ، تو اے کمو ہمے واسطہ گوشیاں کہ منتواریں۔ بہرحال رویں وتی بانکانی کرا مراگش ءَ دیما بریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسی ہیں آپ، خیریت سے ہیں؟ الحمدللہ، آپ کیسی ہیں؟ الحمدللہ، آپ کو عید بہت بہت مبارک ہو۔ خیر مبارک، آپ کو بھی بہت بہت عید الاضحیٰ مبارک ہو۔ سمیہ، شما جوڑ وشے؟ جوڑ وش، تو چون ئے؟ الحمدللہ، شمارا ہم وش اتک کنتی مراگش تا، شما اتکگے بہر زرتا اور شمارا ہم عید وشی باز مراد بات۔ ترا بھی باز باز مبارک۔ خیر مبارک، انچو جستے آرام سرا سیریس موڈ توکا منا وش نہ بیت۔ بہرحال منی کرا ادا کمو مروچی منا مکسچر ہبر کنگ کپی پرچے کہ فضا کمو بلوچی سمجھی، بلے آ اردو تہا جواب دنتے۔ تو فضا، آج یہ ہوگا کہ میں آپ سے بلوچی میں بات کروں گی اور آپ کو جواب مجھے اردو میں ہی دینا ہوگا، تاکہ میرے لیے تھوڑا سا ریلیف رہے، میں تھوڑی ریلیکس رہوں۔ تو شمئے عید چون گوزیتے اور مروچی کیسے شما ادا مئے گوما ہمراہ دار اتاں، چون ٹائم کشتا، چون پاد اتکگے صوبے سرا، چے سیٹ اپ کتا بیتگے اتاں؟ جی فضا۔ بالکل کنفیوز ہو گئی ہوں۔ ہاں، آج بالکل کنفیوز ہو گئی ہوں، بالکل سمجھ نہیں آ رہی کیا جلدی جلدی سب ہو گیا۔ ہاں، ہاں، اچھا، کیا تیاری کی تھی؟ جیسے صبح ویسے نارملی اٹھنے کے ساتھ کیا روٹین ہوتی ہے عید کی، اور آج چونکہ آپ کو شو میں آنا تھا تو آج آپ نے، ویسے میں بتاتی چلوں، فضا ولاگر بھی ہے، یوٹیوب ولاگر بھی ہیں، تو کیسے مطلب صبح رہی آپ کی آج کی؟ اللہ کا شکر ہے، بہت اچھی رہی۔ آپ نے کل انوائٹ کر لیا تو ہم رات 2:30 بجے سے جاگ رہے تھے کہ کہیں ایسا نہ ہو ہم صبح سوتے رہ جائیں، کیونکہ عید کا پورا دن ہم سو کے گزارتے ہیں۔ اچھا۔ اور بقرا عید تو بالخصوص گوشت سے بہت خاص مسئلہ ہوتا ہے، تو اسی لیے ہم سو کے گزارتے ہیں۔ ہاں، کھایا بھی نہیں جاتا اور دیکھا بھی نہیں جاتا، اسی لیے۔ اچھا، کسی کسی کو یہ فوبیا ہے، لائک، قربانی ہوتے ہوئے بھی وہ نہیں دیکھ پاتے اور پھر ان کو کھانے میں بھی بڑا مسئلہ ہوتا ہے۔ مجھے ایسا ہے کہ مجھے کچھ آئٹمز ایسے ہوتے ہیں کہ وہ بہت پسند ہیں، منا بعضی چیزیں باز دوست بھی، بلے بعضی چیزیں سے منی دل خراب ہے لگی، لیکن ایشی کہ ہر چیزے یک وتی وشی ہست انت۔ تو قربانی وہ سنت ابراہیمی ہے اور آئی کہ استے یاد الم انت کہ ما تازہ بداریں۔ بلے ہمیشی کمو مردماں کہ استے کنفیوژن بی کہ ہر جاہا آ انسان وتی وجہ چہ بی کہ ما فضلیں انچو دور دئیں، ما پیشا ہم گو، ما قربانی کنیں، ہون رچگیں، ما جاگہ صاف نہ کنیں، آئی وجہ چہ گندگی بی، ڈنا درکائے، ظاہر ہے مردم کمو دل ءَ اکتاہٹ کئیت۔ تو اگاں ما صاف صفائی خیال ایر بکنیں تو اے عید ہم وش انت اور اے عید الگ وشی انت۔ جی سمیہ، شمئے عید کہ استے چونا روچ چون گوستا اور مروچی کے روچ چون گوزگے؟ انچو عید کمو مرچی مختلف ہے یہ چے۔ انچو کہ پیسرا انچو کہ فضے حال دات کہ ما وپسگئی وتی روچ گوازینی۔ صبح پادت کہ عید ملتی سجینانی گونا آئی بعد وپسیں پدا کمو دیرا پاتکائیں، 11، 1، 2 گڑا پدا پاتکائیں تیار بئیں اور عید تیاری کنیں، جیسے ہر چیز تیار بئے گی یا مرچی صوبے سرائی ما تیاری نشتگیں۔ چشے وشے فیل ہے، ویسے منا وہ باز مزہ کئیت۔ عیدا چونا ہم مردم ودار کنتے کہ عید بیتے، لیکن کسانی ءَ جو گپ بیتے نا، آئی ءِ گپ جتا انت۔ کسانی ءَ چوڑی برے، چنچے جیولری برے دگہ چی انی ءَ یک الگ شوقے پیداک بی کہ انا دست پاد دوئی انی کنگی آں، مارا فل جستے انی لگائینگی۔ لیکن جیسے جیسے مردم میچورٹی ءِ نیمگا کئے، مردم مزن بیتی تو اے جو مطلب ہما ٹین ایج ءِ جو شوق اور مطلب آ بیا آرام آرام سرا کم بیان بنتے۔ انی ءِ چکا شوق است شما دوئینانا؟ مہندی کا شوق کتنا ہے؟ بالکل بھی نہیں ہے۔ بالکل بھی نہیں ہے۔ تو آپ نے یہ مہندی لگائی ہوئی ہے ویسے؟ بس یہ کسی خاص وجہ سے لگائی تھی، اب اس کے اترنے کا انتظار ہو رہا ہے۔ اچھا، سمیہ شمارا چکا لگاؤ انی ءِ گوما؟ استے بھی، اے نہیں کہ بالکل ہی نیستے، لیکن مطلب عیدا کدی جنا کدی نہ جنا، انچوشی۔ انی من کوئی خاص وجہ سے جتا بیتا، اما انی ءَ لگتا گانگا، ویسے من نہ جنا عیدا، کم جنا۔ اچھا، کم جنے شما انی، لیکن ما اے معاملے ءَ باز الٹ آں، منا انی باز دوست بی، مطلب چون ہے کہ من ہر وہدہ انی جنا، لیکن ہاں، من جب انی جنا، ماشا منا کمو کمو مل جنے، منا فل بجنے تا، منا پورا انی بجنے تا، منا کمو کمو انی آ نبی، ہضم نبی۔ من انی ءَ گندا تو منا یک کریز طاری بی کہ منا فل انی جنگی۔ اگر کم بھی جنگی تو انچو بھی بی کہ بیک بھی بلگی، فرنٹ بھی بلگی۔ بعضی مردم پسند نہ کنتے کلی فرنٹ ءَ جنتے، بعضی مردم صرف بیک اور فرنٹ خالی ہے، تو منا وش نبی۔ مشا انی جنگی دستے گڑا دیم پشت دوئی بہ ما۔ اچھا، ادا مئے گوما بانک نسیمہ ہمراہ دارے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بانک شما جوڑ وشے، شما را عید وشی باز باز مراد باتاں۔ خیر مبارک، اللہ شمئے بھی ہمیشہ انچو خوشی ہے عید نصیب بکا۔ آمین، اور آمین۔ شمارا بھی منی طرفا چہ باز باز عید مبارک بی بی، پورے وش ٹیما مبارک بی بی۔ منتوار، اور منتوار۔ اے مہمان نشتگا مرچی خاص طور پر تی سہیلی کشا نشتا، من زانا نی۔ جی ہاں۔ ماشاءاللہ، آئی باز مبارک بادی دیاں۔ بالکل، بالکل۔ اور نوکیں ننی جو پیداک ہستی کہتے نبیلہ زئی، ایشاں دوستے جنک پارٹیاں منی طرف پاسی باز باز بالکل، منی بیک اسٹیج ٹیم جو ہستے منی گوما گوما ہے اور نبیلہ ماشاءاللہ کہ ہستے نی یقیناً کچن کہ ہستے منی منا دیما رہوگی، دیما سیگمنٹ تو تیاری کرنے گئی۔ تو باز منتوار شمارا گوش دارنے گیا۔ ما ہمے گوشاں نا، شما درستی جنک پارٹی نوکی کایاں، درستانا منی طرف پاسی عید مبارک بادی۔ اور ہرچی مئے جو چاروکاں، سیاد وارثاں، ہرچی جو در ملک آیاں، بلکہ مئے کشے ہمسائگ ہم بھی ما انی نگندگائی نہ نا، چیا کہ مئے کرا بھی لاک ڈاؤن چل گئی انگا۔ جی ہاں۔ اور اللہ شکری بیماری وبا اللہ وت چی بکا، انشاءاللہ پدا ہما ڈول امن سکون کہتے۔ انشاءاللہ، وشی انشاءاللہ۔ عید کاینتے، چیا کہ عید و یک خوشی روچے، مردم لوٹی کہ مردم وتی مردمی گنا بملی، خاص طور پر دیوان بکاں، اور بی بی۔ نی مئے چکاں مرچی ماشاءاللہ پیداکا، بلے ہمچی کہ 6 بجے ہفتہ پدا مئے لاک ڈاؤن بی، اے وقت پش کپتگا۔ اور امن توکا بی بی ملک، ہرچ ملکی اللہ امن توکا بکا۔ آمین، آمین، ثم آمین۔ اور اللہ کاراں شر بکا اور ہرچی چاروکاں، ہرچی جو منی آواز اش کنگے، درسان منی طرفا چہ عید مبارک۔ خیر مبارک بانک، بلے مروچی شما بنائنے تا چے؟ شمے کرا عید دومی روچ یقیناً قربانی بیتا، چے قربان کتگ تا؟ او زی ما کہ پس کشت، اے لازم ہے، بچک پارٹی گوشاں بغیر مشتاقا ما نبی۔ تو بلکہ منی اسٹیج پہ بھی دیتا۔ جی۔ ایشاں دوشی شپا نشتا دیرا بنائینتا، چک پش کپتگاں، ہمدا وپتگاں، پدا صبحی ہمشی شتگاں وتی لوگا، چیا کہ ملک حالت انچشی نا۔ اور بغیر مارا چشی کڑائی گوشت اور بریانی، چیا کہ ما کراچی والے اور شیوا مئے کشے ہمسائے گنی بنائینی گئے، ماشاءاللہ تیار آنی کارا مارا دینتے۔ ماشاءاللہ۔ یہ اللہ شمئے نصیب بکا، شما کائے مئے ملکا گندے، ماشاءاللہ مئے ملک بھی وشی انچو مردم ہرچی شری کنے تو ہرچ انسانی تی گونا بچا کائنات شر بی۔ حقیقت اے، مئے بھی ادا ماشاءاللہ ہمسائگانی محبت و ادا بے مثال اے بانک، تو ہم زانے ماشاءاللہ مئے کرا اگر یکے ء تکلیف بی گڑا سجے گیش ء کہ مطلب رشتہ دار رندا کاینتے، ہمسائگ پیش ء کایاں رسنتے۔ ما ہمے گوشاں نا، ہمسائگ ماشاءاللہ مئے دوست ہر راں، چہ عرب بہ باں، چہ بلوچ بہ باں، بلے ماشاءاللہ در ملک ء مردم بہ باں، چہ کراچی بہ باں، درست ماشاءاللہ شریں مردماں۔ یک مردمے کہ وت شر بی، آ ہمیشہ دگرارا شر سمجھی۔ راست ہے، راست ہے۔ اور اللہ ہر کسی نصیبا بکا، من گوشاں کل مسلمان خیر بی بی، وبا مصیبت بلائیں چہ دیر بی بی۔ منی دعا ہمیشی عید روچا۔ آمین، آمین۔ منتوار بانک مارا کال کنگے ہاترا۔ بالکل عید وشیانا کسے سیلیبریٹ کنگ الم انت۔ اگا لاک ڈاؤن اے، اگا ہرچ مسئلہ استے، بازینیا قربانیا چہ کسے گریز کنگے گوشتا بیتا، بازینا گوشتا کہ اے وبا گیش پھیلی، بلے چونکہ ما مسلمان، مئے یک ایمان پختگی استی اللہ تعالی کہ استے ذات سرا و سنت ابراہیمی ہم مارا زندگ داری کی، تو الم انت کہ ما وتی اے مین ایونٹس کہ کاینتے، مین کہ مئے جستے عیدے کہ وشی روچ کاینتے، تو باید انت کہ ما آیاں سیلیبریٹ بکنیں۔ نہ ما، مئے کرا ما مہمان ساڑی آیاں بھی جست کنیں۔ ویسے لاک ڈاؤن مبی تو ڈنے ترگے باز رجحان گیش بیتے، مطلب عیدا ادا بھی رہوگی، مارا اودا بھی رہوگی، اے بھی انجوائے کنگی، آ بھی انجوائے کنگی، اسپیشلی مزنیں عیدا مارا کہ استے باربیکیو پارٹی تو مسٹ لوٹی، آ تو مسٹ ہے، آ ضروری ہے۔ ہرچ فیملی آ یک روچ ڈیسائیڈڈ بھی باربیکیو پارٹی ہے۔ تو انی ایشانی چے پلانز آں جست کنیں۔ سو ہر فیملی میں ایک ٹرینڈ ہوتا ہے باربیکیو پارٹی کا، جب بڑی عید آتی ہے تو پھر ایک دن ڈیسائیڈڈ ہوتا ہے کہ بھائی ہمیں اس دن باربیکیو پارٹی کرنی ہے پوری فیملی نے مل کر۔ آپ لوگ کے یہاں کیا ٹرینڈ چل رہا ہے؟ یہی ٹرینڈ ہے کہ باربیکیو پارٹی ہوتی ہے، لیکن قربانی چونکہ دوسری عید کو ہوتی ہے، تو وہ تیسری اور چوتھی عید تک چلا جاتا ہے باربیکیو پارٹی۔ تو اب دیکھیں، اب لاک ڈاؤن ہے، انشاءاللہ ہو جائے گی۔ لاک ڈاؤن میں فیملی فنکشنز تو ہو ہی رہے ہیں، SOPs کو مد نظر رکھتے ہوئے، ماسک اور سینیٹائزر کے ساتھ، تو انشاءاللہ۔ ویسے وداؤٹ ماسک اور سینیٹائزر ایک فری ماحول میں عید کو سیلیبریٹ کرنا اور ایک جگہ آپ کو بالکل SOPs کا خیال رکھتے ہوئے سیلیبریشن میں، مطلب، اپنے آپ کو انڈلج کرنا، اپنے آپ کو ایک طرح سے کسی نہ کسی طرح کر کے خود کو خود سیٹسفائی کر رہے ہوتے ہیں ہم کہ ہاں بھائی عید ہے، اور ہماری لڑکیاں تو میک اپ کر کے بھی ماسک لگانا پسند نہیں کرتی۔ تو کیسا محسوس ہو رہا ہے؟ بس ایسا ہی محسوس ہو رہا ہے کرونا کے ساتھ عید کا کہ میک اپ کا کچھ خاص شوق نہیں ہے، تو ماسک لگا لیں گے۔ آپ کے لیے پھر آسانی ہے کہ ماسک لگا لو، باہر جاؤ۔ ہم ماسک لگا لیں گے۔ سمیہ، شمے واسطہ چون انت کہ یا، مطلب آ ٹائم فری بالکل ترا ایک انوائرمنٹ رسگ ءَ، تو آزاد ئے، تو وتی پیما کیسے ترگ ءَ، چکرگ ءَ، ایس او پیز ءِ سر ءَ ہچ عمل کنگ ءَ۔ ایون مالز آناں برو ترا نندگ ءِ جاہ نیست، ورگ چیزے واسطہ۔ ظاہر انت تو اوشتاتگ ئے اور تئی واسطہ مطلب ایس او پیز ءِ خیال کنگی، فاصلہ مینٹین کنگی۔ آ عید اور اے عید ءِ وشیانی تہا چے فرق چک ہے؟ فرق ہمیشی کہ پیسرا ہمیں جیسے فری ماحول بیتا، مردم آزاد بیتا، یا ترگ چکرگ ءِ کوئی پلانز نیست اے رندی۔ اور چاریں دگہ دیما چے بی، بلکہ باندا پوشی بنی اور باربیکیو پارٹی و فیملیز آنی انچو کہ فضا حال دا تا و بی۔ لازم فیملیز و کنا۔ کجام روچ ڈیسائیڈڈ بی، یعنی روچ فکسڈ ہے یا آیا روچ فکسڈ نہیں، کوئی بھی روچ مطلب ڈیسائیڈ بیت کا اچانک سے بی کہ اے روچا کنگی باربیکیو پارٹی یا چے، گڑا بس ہما روچا بی۔ منی یعنی کچھ سے چار روچا رند آرام سرا مطلب دو روچ رو، سے روچ رو، اے رند پدا ڈیسائیڈ بیت۔ اچھا، اے بھی بیتے مئے کرا نا فیملی مطلب ڈیسائیڈڈ اے بی کہ پہلا روچا اے لوگا روگی، مطلب پہلا روچ مخصوص ہے کہ مارا ادا روگی، دومی روچا ماسی لوگا روگی، سیمی روچا ماما لوگا روگی، مطلب اے پیما مئے کرا فکس ڈیز مقرر ہاں۔ اے روچا اے کاینتے مئے لوگا، آ روچا مارا اے بنائینگی، اے روچا منا انچو وشی بی مئے لوگا جب مزنیں عید بی بی یا کسانیں عید بی، سجے چیز پیسرا چہ ڈیسائیڈ ہاں کہ اے روچا مارا اے بنائینگی، اے روچا اے بنائینگی، اے روچا اے کاینتے، ما اے لوگا رویں۔ مطلب پیسرا چہ مئے تقریباً من کسانی ءَ چہ بگر مزن بیتگیں مئے روٹین ہمیشی عید ءِ معاملہ ءَ۔ آیا من جست کناں کہ کلی مئے فیملی ءِ توکا انچوش یا باقی فیملیز ءَ بھی انچوش بی؟ ہمارے یہاں ایسا ہے کہ ہماری فیملیز میں ہم نے مطلب ڈیز ڈیسائیڈڈ کیے ہیں۔ فرسٹ ڈے ہم نے جانا ہے مامی کے یہاں، سیکنڈ ڈے ہم نے خالہ کے یہاں جانا ہے، تھرڈ ڈے سب نے ہمارے گھر آنا ہے۔ مطلب یہ فکسڈ ہے، چاہے وہ چھوٹی عید ہو یا بڑی عید ہو۔ تو آپ لوگ کے یہاں ایسا ہوتا ہے؟ یا پھر ویسے ہی کبھی بھی فرسٹ ڈے میں کوئی آ گیا یا آپ کہیں چلے گئے؟ ایسا فکسڈ تھا تو جب ہم چھوٹے تھے کہ فرسٹ ڈے تو بس لازم و ملزوم ہے کہ نانو کے یہاں جانا ہے، وہ ننیہال سے ایک خاص۔ اب یہ ہے کہ انہی کے قریب شفٹ ہو گئے ہیں اور ننیہال بھی جو ہے حالات کی وجہ سے شفٹ ہو چکے ہیں، تو اب یہ ہے کہ ڈفرینٹ ڈفرینٹ جگہوں پہ ہیں، تو اب یہ پہلی عید ہے، تو اب تک کچھ پتہ نہیں ہے کہ پہلے ہم تو یہاں آ گئے ہیں ابھی، اب یہاں سے جائیں گے تو پتہ چلے گا کہ ہمیں کہاں جانا ہے۔ اور کل کا دن قربانی ہے تو پھر وہیں ہوں گے پورا دن، اس طرح گزر جائے گا۔ ابھی دیکھا جائے گا کہ کرونا میں کیسے کیسے یعنی اب فیملی کے چونکہ اسکیٹرڈ ہونے کے بعد وہ ڈفرینٹ جو ہے نا وہ جگہ پہ شفٹ ہو گئے ہیں، تو اب نہیں پتا کہ کیا ہونا ہے۔ نہیں، ابھی ویسے ڈیسائیڈڈ تھا۔ ویسے ڈیسائیڈڈ تھا، اب نہیں پتا کہ ابھی کیا ہونے والا ہے۔ اچھا، سمیہ، شمے کرا انچوش کہ یکی روچ ڈیسائیڈڈ ہے؟ مئے کرا فکسڈ ہے۔ ہاں نا؟ مئے کرا ڈیسائیڈڈ ہے۔ جیسے فرسٹ اگر ڈے تو مامو ءِ لوگا روگی اور سیکنڈ ڈے بیتا نانی ءِ لوگا۔ گڑا انی منی نانی حیات نہیں تو خالہ آنی لوگا روے اور تھرڈ ڈے منی مستری خالہ ءِ لوگا روے۔ جیسے فکسڈ ہے۔ سیکنڈ ڈے مئے لوگا کایاں، فکسڈ ہے مئے ڈیز۔ اے سک وش ہے نا، مانا باز وش بیتا کسانی ءَ چہ، مطلب یک ایکسائٹمنٹ ہے کہ بانداتگی روچا مارا اے کزن ءِ لوگا روگی۔ اچھا، اے روچا اے نارملی بھی رویں، لیکن عیدے یک جیسے ابر الگ ہے، فکسڈ ہے نا، اور مارا خبر ہے بھی کہ اے روچا نی ایشانی لوگا روگی، اے کایاں مئے لوگا۔ جیسے اے ایکسائٹمنٹ الگ ہے کہ سجے کزن اور بئیں، گیٹ ٹوگیدر بھی، ماسی آنی چک، مامے آنی چک، سجے اور بئیں اور یک وشی انوائرمنٹ ہے، فیملی ہے۔ ادا ما ورگ ءِ چونکہ بکرا عید گوشت ءِ حوالے ءَ باز آئے نا، تو ورگ ءِ معاملہ بھی جست کناں۔ شمارا مطلب چے چے دوست بی، چے چیز پسند ہے گوشت ءِ توکا، پس یا گوک، بیف یا مٹن، یا مٹن ءِ توکا بھی چے چیز، بیف ءِ توکا چے چیز؟ سمیہ۔ من سک دیر ایں چیزا چہ، منا نہ بیف پسند ہے نہ مٹن پسند ہے، من دوئی پسند نہ کناں، من چکن لور آں۔ اچھا۔ من باز دیر آں اور من بیف نہ مٹن کلی ہمیں بکرا عید ءَ بس۔ شک ءِ حوالہ بس۔ باربیکیو بیت، کباب بیت، جیسے ڈفرنٹ کباب بنا، بہاری کباب اینڈ بر چے بوٹی، چے بوٹی، ہاں، بازیں سیخ بوٹی، ملائی بوٹی، ملائی بوٹی اینڈ آل۔ اے سجی چیز بننتے لوگا اور وت بنینی بھی ما، جیسے من وت مستراں گڑا ماتے گنا اور گڑا اے سجی چیز بنینے اور مطلب ابو ءَ باز شوق ہے، منی ابو باز فوڈ لور ہے، گڑا فرمائش کننتے آنی واسطہ بنینی چپلی کباب اور سجی ڈفرنٹ جو کبابس وغیرہ۔ بلے سمجھو ہمیں بکرا عید علاوہ انچو مئے لوگا بیف مٹن نہ بنی۔ ہاں، سیم ہیئر۔ لیکن ایشی کہ فضا چہ بھی جست کنی، مگر کسانی اوشتی ءَ پد، اوشت چہ پیش کسے من چو گپا ادا کنٹینیو کنگے اور اوشت چہ پد کائیں گڑا ما کنٹینیو کنی اور فضا چہ بھی جست کنی کہ آ چے چے پسند کنتے اور عید وشیانا شمے گوما ہم سیلیبریٹ کنی، مئے گوما بھی بے۔